ڇوڪري چيو پيء کي ته بابا توهان کي ياد آ توهان مون سان واعدو ڪيو ته جيڪڏهن مان پاس ٿيندم ته توهان مون کي 20,000 رپيا ڏيندؤ. ته هن جي پيء چيو ها پٽ مون کي ياد آ. چيائين ڇا ياد ڪندو پئسا بچايا مانو. ته هن جو پيء وري سڌو وڃي ٽيچر سان مليو. چيائين سائين خير ۾ توهان منهنجي پٽ کي فيل ڪيو آ. چي سائين ڪيئن نه فيل ڪيون، صرف ايترو پڇيو ته مان ڌرتي گول ڇو گهمندي آ، چي ٿو ناشتو ڪري اچو ته نه گهمندي. ته چئي پوء ان ڳالهه جي ڪري فيل ڪيو اٿوس؟ چي نه سائين، چي باقي؟ چي پيپر کي مسلسل چتائي پيو ڏسي. مسلسل چتائي ڏسڻ سان مان ويجهو وڃي پڇيومانس ڀلا پيپر ڏکيو ڪڍيو آهي ڇا؟ چي ڏکيو ناهي مان سوچان ٿو ٽيون نمبر سوال جو جواب منهنجي کيسي جي ڪهڙي ڪنڊ ۾ پيو آهي. چي پوء ان ڳالهه جي ڪري فيل ڪيو اٿوس؟ چي نه سائين. چي باقي؟ چي مان مٿي تي هٿ رکي چيومانس مان پٽ ٽيچر سان ائين نه ڳالهائبو آهي. چي ٺيڪ آهي سائين اڄ کان وٺي نه ڳالهائيندس پر جيستائين واندا بيٺا آهيو ڪينٽين واري کي بچايون ته چئي چئو. ته انهيء پيء چيو، سائين توهان ڪهڙي ڳالهه ٿا ڪيو، اهو ته ڪو مسئلو ئي ڪونهي، جيڪي مون سان حالتون ڪندو آ، ايڏو استاد آ جو توهان کي مان ڇا ٻڌايان، مان پوليس ۾ آهيان، پوليس واري ماڻهو سان ڪو جٺ ڪري سگهي ٿو؟ چيائين نه، چيائين مون سان ڪندو آ، چيائين ڪيئن؟ چيائين جيئن فيل ٿيو مان هن کي سڏ ڪيو هيڏي آ، هي آيو، مان چيو تو تي ايڏي محنت ٿا ڪيون، تون جيڪو آ سو فيل ٿيو آن، 200 رپيا تري تي رکي چيائين بس ڳالهه اتي ئي رفع دفع. چيائين پڦي آئي اٿس. اٺن ڏهن سالن کان پوء پڦي آئي اٿس، ڏٺائين ته چيائين ماشاء الله وڏو ٿي ويو آهين. چيائين ٻيو ڪو آپشن به ڪونه هو. مان ڏٺم چيائين رات جو دير سان گهر ڏي آيو، اسان پريشان ٿي وياسين، زال مڙس ته هي ويو ڪاڏي؟ ايڏا پريشان ٿي وياسين، دير سان جو ٻاهر نڪتم هينئن جو ڏسان ته گهٽي ۾ ٻانهون فولڊ ڪريون اڌ رات جو چار پنج ڪتا بيٺا آهن، انهن کي ڏسي ٿو چتائي. مان چيو ڀاء خير ته آهي ڇا ٿيو آهي؟ چيائين وقت سان شادي ڪرائين ترا پنهنجا ٻار هجن ها. چيائين اسان وري ڇا ڪيوسي ته هن جي مڱڻي ڪرائيسي. مڱڻي جو ڪرائيسي ته مڱڻي وري پنهنجي پرڪارن سان ٽوڙائي اٿئي. چيائين ڪيئن؟ چيائين اسان هن کي مڱيتي سان ڇڏيوسي ته بابا هڪ ٻئي کي ڀلي انڊرسٽينڊ ڪن. مڱيتي سان ويهڻ سان هن کان سوال ٿو پڇي ڀيڻ گهڻا ڀيڻ ڀائر آهيو؟ هن به چيس پهريون ڇا اسان هاڻي ست ٿي وياسي. ان کان پوء چيس سائين ڏيو حال وال ڀلا توهان جو جيڪو اهو پٽ آ اهڙا پٽ ته مارائي ڇڏبا توهان پاليندا ٿا اچو. چئي مان جو سر کڻايو ذري گهٽ. چئي ڪيئن؟ چئي ڇوڪري سان سيٽنگ ڪئي اٿئي. ڇوڪري سان سيٽنگ ڪئي سائين ڇوڪري چيس هاڻي ڳالهه ٻڌ منهنجو پيء صبح جي ٽائيم ۾ ويندو آهي ٻاهر تون هڪڙو ڪم ڪر صبح جي ٽائيم ۾ اچجانء پر ڪوڊ ورڊ سيٽ ڪين چئي دروازي تي بيهه چئجانء دل سي دل ملا لو مان سمجهي ويندم ته من تون آيو آهين هي ويو آهي ان جي در تي ان کي ٿو چئي دل سي دل ملا لو دل سي دل ملا لو اندران ڇوڪري جي پيء جو آواز آيو ڪون چي بچو ڪو پوليو ڪي قطري پلا لو. سائين دبئي ۾ موجود ويٺا هئاسون دوستن هڪڙو هيو ڪلپ ڪافي هن ئي گيدرنگ ههڙي ٽائيپ جو سو انهن چيو ته يار ڪجهه اهڙو ٻيو به ڪجهه ڪجي هي بابو ڀائي آهي ماشاءالله تمام بهترين اسان جو هتي دبئي ۾ ئي فرسٽ ملاقات منهنجي ٿي آهي پر پهرين ملاقات ۾ ائين ڇم ڄڻ معنيٰ محبوب دوست ٿي ويا سائين جن ۽ سائين سان به اسان جي اڄ فرسٽ ملاقات ٿي نجف ته پاڻ هيرو آ اسان جو يار دوست ڀاء ۽ هن دوست جي ڪري ئي دوستن سان ملاقات ٿي آ ۽ اسان جو هي ايم بي ڀاء آ سو بابو ڀائي جو به ڏاڍو هڪڙو زبردست سينس آف هيومر آ جي بابو ڀائي تان به ماشاءالله. سر مهرباني. ننڍي جڏهن ٻار پيدا ٿيندو آهي ته سڀ چوندا آهن ته پڦي چوندي آهي ته موتي ويو آهي ۽ ماء چوندي آهي ته موتي ويو آهي پيء چوندو آهي ته نڪ موتي ويو آهي ناني چوندي اکيون موتي ويون آهن جهيڙو پيو هلندو آهي گهر ۾ ۽ اهو جڏهن وڏو ٿي ٿورو حرامي ٿي ويندو آهي ته اهي هن جو پنهنجو سڳو پيء چوندو آهي اڙي لوسي تون آخر ويو ڪٿي؟ اهو اسان جي ڪيمرا مين جي لاء آهي. Thank you, love you bhai, love you all, love you all.